گهوٽڪي پاران شاهه عبداللطيف ڀٽائي لائبريري جي تعمير ۽ مرمت جي منصوبي جي مڪمل ٿيڻ تي افتتاحي تقريب منعقد ڪئي وئي، جنهن جو افتتاح صوبائي وزير ڄام اڪرام الله ڌاريجو، تعلقه ميونسپل ڪميٽي گهوٽڪي جي چيئرمين جي اميدوار ڄام آصف رزاق ڌاريجو ڪيو. لائبريري جي افتتاحي تقريب ۾ پي پي ضلعي general secretary Sikandar Ali Lakho, chief municipal officer Qamar Zaman Indar, Syed Mushtaq Shah, Saleem Ullah Khan Kalhoro, Muhammad Ismail, Rana Mushtaq, Bagan Khan Kaladi, Rais Rafiq Chachar, Asad Ullah Lakho, Adnan Kalhoro, Mumtaz Mehar سميت پيپلز پارٽي جي ڪارڪنن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي chief municipal officer Qamar Zaman Indar, صوبائي وزير ڄام اڪرام الله خان ڌاريجو، ڄام آصف رزاق ڌاريجو ۽ ٻين مهمانن کي سنڌ جي ثقافت اجرڪ جو تحفو پيش ڪيو. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي صوبائي وزير ڄام اڪرام الله ڌاريجو چيو ته گهوٽڪي جي مشهور ۽ تاريخي شاهه عبداللطيف ڀٽائي لائبريري جيڪا ڪيترن ئي سالن کان بند هئي، لائبريري جي عمارت جي ٻيهر تعمير بعد اڄ باضابطه افتتاح ڪيو ويو آهي، جنهن سان گهوٽڪي جي عوام کي فائدو ٿيندو، هن چيو ته اسان جو مقصد تاريخي لائبريري ۾ گهوٽڪي جي عوام کي هر ممڪن سهولتون فراهم ڪرڻ آهي. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.